Ya Nabi, Ya Nabi, Ya Nabi. Ya Nabi, Ya Nabi, Ya Nabi. Ek din hum bhi Madine jayenge. Ek din ہم بھی مدینے جائیں گے مصطفیٰ نظر کرم فرمائے گے مصطفیٰ نظر کرم فرمائیں گے یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی ایک دن ہم بھی مدینے جائیں گے جی رہی ہوں بس اس امید پر جی رہی ہوں بس اس امید پر جب کرم ہوگا مدینے جائیں گے جب کرم ہوگا مدینے جائیں گے مصطفیٰ نظر کرم فرمائیں گے مصطفیٰ نظر کرم فرمائیں گے یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی ایک دن ہم بھی مدینے جائیں گے ایک دن ہم بھی مدینے جائیں گے ساقیہ کوثر کرم فرمائے گے ساقیم کوثر کرم فرمائے گے ہم پیئیں گے وہ پلاتے جائیں گے ہم پیئیں گے وہ پلاتے جائیں گے مصطفیٰ نظر کرم فرمائے گے مصطفیٰ نظر کرم فرمائیں گے یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی ایک دن ہم بھی مدینے جائیں گے ایک دن ہم بھی مدینے جائیں گے اللہم سو رہی ہوں بس اس امید پر سو رہی ہوں بس اس امید پر خواب میں جلوہ دکھانے آئیں گے خواب میں چہرہ دکھانے آئیں گے بولو نا سبحان اللہ اجر ہوئے نا بولے نا اللہم آمین سو رہی ہوں بس اس امید پر ہمیں سوچے آشا اے امید ارادہ کرے کہ خواب میں جلوہ دکھانے آئیں گے স্বপ্নে চেহারা দেখাতে আসবেন কে রাসূলুল্লাহ জোরে বলুন আল্লাহ আমাদের প্রত্যেকের নসিব আমার রাসূলের দিদার নসিব করে বলুন আল্লাহুম্মা আমিন জোরে বলেন না خواب میں
বেলুবাদি কানে আয়েগে খাবো মে বিগিরি বানানে আয়েগে খাবো মে জলুবাদি খানে আয়েগে খাবো মে চেহারা দিখানে আয়েগে মুস্তাফা নজরে করম ফরমায়েগে মুস্তাফা নজর করম ফরমায়েগে ইয়া নবী ইয়া নবী ইয়া নবী ইয়া নবী ইয়া নবী ইয়া নবী এক দিন হাম ভি মদিনে যায়েঙ্গে এক দিন হাম ভি মদিনে যায়েঙ্গে আল্লাহুম্মা।